السلام علیکم، میں محمد ایاز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلا بزی۔ ماشاءاللہ سئیں ساری جگہ دا کم جیڑھا ہے نا، دروازے سارے مکمل لڳ ڳئے۔ اے ݙیکھو۔ تے مستری اڄ جیڑھا نا ہک آیا ہویا ہے، تے او وی اڄ جیڑھا نا مزدور کوں ملیا کری، تے اڄ او پاݨی شاݨی مریسے ساری جگہیں کوں، کیونکہ سیمنٹ دی اساری ہے نا، تے پاݨی روز دے روز مارݨا پوندا ہے۔ تے میں کہیا اڄ اساں اپݨی جگہ دی نا تھوڑی جئی ویڈیو بݨا تے دوستیں کوں ݙکھاؤں، تے ولاگ وی چھوٹا جیہا بݨ ویسے ساݙا۔ تے میں امید کراں گا کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ خدیجہ میری بیٹی اڄ آئی ہوئی ہے، اڄ سوار دا ݙیہاڑا ہے تے خدیجہ مکمل لڳ ڳئے۔ اے ݙیکھو۔ تے مستری اڄ جیڑھا نا ہک آیا ہویا ہے، تے او وی اڄ جیڑھا نا مزدور کوں ملیا کری، تے اڄ او پاݨی شاݨی مریسے ساری جگہیں کوں، کیونکہ سیمنٹ دی اساری ہے نا، تے پاݨی روز دے روز مارݨا پوندا ہے۔ تے میں کہیا اڄ اساں اپݨی جگہ دی نا تھوڑی جئی ویڈیو بݨا تے دوستیں کوں ݙکھاؤں، تے ولاگ وی چھوٹا جیہا بݨ ویسے ساݙا۔ تے میں امید کراں گا کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسن۔ خدیجہ میری بیٹی اڄ آئی ہوئی ہے، اڄ سوار دا ݙیہاڑا ہے تے خدیجہ وی اڄ آئی ہوئی ہے، کیونکہ جگہ کوں ݙیکھݨ۔ جلدی جلدی اساݙے چینل کوں سبسکرائب کرو چا تے ولاگ کریندے اڄ دی نواں ولاگ سٹارٹ۔ تہاکوں جیڑھے نا پوری جگہ ݙکھا ݙیوں۔ روٹر او چلدا پئے۔ ہاں، پٹھیاں سدھیاں دا نہیں وی لاتی کھڑا۔ تے ماشاءاللہ ساری جگہ لنٹریں تے پڄ ڳئی ہے۔ اے ݙیکھو، اے سارے دروازے جیڑھے نا تہاکوں نظردے پئے ہوسن لڳ ڳئے۔ تے کجھ وچ دیواراں اندر ہن راہندیاں پئن۔ او دیواراں وی جیڑھے نا کہ آہستہ آہستہ ݙو چار ݙینہہ تک کمپلیٹ تھی ویسن۔ اڄ میری پیاری جئی بیٹی آئی ہوئی ہے خدیجہ، جگہ دا نا وزٹ کرݨ۔ تو جا شا دا وزٹ کریندی ودی ہے، جا ݙیہدی ودی ہے۔ اے ساری جگہ جیڑھی نا خدیجہ دی بݨدی پئی ہے۔ اے ݙیکھو، ہک کمرہ اے ہے، ہک کمرہ اے ہے۔ تے اے پچھوں گیلری ہے۔ تے ڄل تے تہاکوں ول کچن ݙکھیندوں۔ اے کچن ہے۔ اے کمرے دے وچ باتھ ہے۔ تے اے تہاکوں جگہ دا نا پورا اے ݙکھیندے پیوں۔ تقریباً تلے تلے جیڑھا نا ساݙا 10 توں 11 چوکاٹھاں لڳین دروازے دیاں۔ اے فرنٹ آلی 5 فٹ دی چوکاٹ ہے تے او وی جیڑھی نا 4 فٹ دی چوکاٹ ہے۔ اے سامݨے ٹیرس ہے، اتھاں وی گیٹ لڳسے۔ اے ساݙا مستری صاحب ودے پاݨی شاݨی مریندا۔ اڄ مزدور کائنی، اڄ کم شم وی کائنا تھیسے، اڄ صرف پاݨی لڳسے جا کوں۔ کل توں انشاءاللہ ݙو مستری ٻئے آ ویسن، کل توں کم جیڑھا نا تیزی پکڑیسے۔ اے خدیجہ۔ تے اے جیڑھا نا پلیٹ تے روٹر چلدا پئے، تہاکوں نزدیک توں ݙکھا ݙیوں۔ اے ݙیکھو پاݨی the pressure we چنڳا ہے۔ اے ݙیکھو، اے پلیٹ تے روٹر چلدا پئے۔ تے خدیجہ جیڑھی ہے نا، آہدے ابو ہݨ گھر ڄلوں۔ ہݨ اے نواں گھر خدیجہ دا بݨسے تے اساں جیڑھا نا کہ اساں نویں گھر جیڑھا شفٹ تھیسوں، او روز تہاکوں ولاگ بݨا تے ݙکھیندے رہسوں۔ اے سیمنٹ بچی پئی، باقی تقریباً کوئی 50، 60 بوری بچی پئی ہے۔ حالی چھت دا کم وی رہندا ہے، چھت وی آر بی پواوݨی ہے۔ اے ساݙا پہلے دا کمرہ بݨیا ہویا ہے تے اے سیمنٹ پئی ہے صرف۔ تقریباً 40، 50 بوری تھی ویسے، اندازہ ایویں لڳدے۔ اے پاݨی والا اور بجلی والا روٹر لڳا ہویا ہے۔ تے اساں آکھیا چلو، کیونکہ جگہ نا سارا کم پئے کھنڈیا، اے سیلنگ شیلنگ سائیڈ توں پئن، اے چھوٹے موٹے، اے چھوٹے جیہے ککر شکر لوائے سے، اتھاں اساں اپݨی دکان تے گتا شتا کٹھا کریندے سے۔ مستری صاحب اڄ ہن کنا، اڄ تھوڑا جیہا ایزی ماحول ہے، صرف دیواریں کوں تے انہاں کوں پاݨی شاݨی لیندے پیوں، مریندے پیوں، کیونکہ انہاں کوں نا سیمنٹ دی اساری ہے، پاݨی روز دے روز مارݨا پوندا ہے۔ تے میرا میسج وی ایہو ہوندے کہ نال دے جیڑھا ہمسائن، ارد گرد جیڑھے وی قریبی ہمسائن، انہاں دا خاص خیال رکھیا کرو، کیونکہ اڄ دے دور وچ نا مہنگائی ٻہوں زیادہ ہے، تے انہاں دا خیال رکھݨ نال اللہ سئیں تہاکوں وی ٻہوں زیادہ ݙیسے۔ خدیجہ نہ کرو۔ اے ݙیکھو۔ تے باقی جگہ دا اڄ تک ایہا اپڈیٹ ہے کہ جگہ ساری لنٹرے وغیرہ تک پڄ ڳئی ہے۔ تے اوندے بعد لنٹرے دی بھرائی تھیسے، ول چھت پمسے، ول پلستر کرویسوں، ولا اوندے وچ ماربل لڳسے۔ تے بس جیویں جیویں آہستہ آہستہ کم تھیسے ویندا، اوویں اوویں شروع کریسوں ویندے۔ تے ساکوں جیڑھا نا دعائیں ضرور یاد کریسو۔ اتھائیں اساں اپݨی ویڈیو دا اینڈ کریندوں تے انشاءاللہ ملسوں نویں ویڈیو دے نال۔ ہݨ اساں تہاݙے کولوں اجازت منگدوں۔ اللہ حافظ۔